اهلا بكم كاع الناس الزوينه اللي كتشوف هذا الفيديو، نتمنى تكونوا بخير وعلى خير. والفيديو هذا يلقاكم في احسن الاحوال. اليوم ان شاء الله غادي نوجد معكم البرودو الايطالي، كيجي لذيذ بزاف بزاف بزاف. الوقت او المده ديال الطهي ديالو 3 ديال السوايع. Bonjour à tous, j'espère que vous allez bien et j'espère que vous allez aimer la vidéo d'aujourd'hui. Aujourd'hui, Inch'Allah, nous allons réaliser le bordeaux italien. Donc, on commence avec les ingrédients. Nous avons besoin de tomates, des oignons, de pommes de terre, des carottes, de céleri et de poireaux et aussi de persil. Et bien sûr la viande. Moi j'ai deux types de viande. J'ai le veau et j'ai l'os de gigot de l'agneau. Vous pouvez aussi mettre le poulet. Moi, franchement, j'avais pas de poulet, donc j'aimais que la viande et voilà. كما كتشوفوا البنات هنا غادي نحتاج اللحم. بالنسبه للحم انا عندي جوج الانواع هنايا. خديت العظم ديال الجيغو ديال الكبش، وخديت عندي هنايا اللحم ديال العجل. دونك نتوما ايضا غادي تضيفوا حتى الدجاج. انا ما كانش عندي الدجاج فاكتفيت غير باللحم، كيجي فيه رائع في البرودو، يعني الاصيل الايطالي. بالنسبه للخضره عندي بواغو، عندي الكرفس، وعندي المعدنوس، عندي اي بقدونس، عندي الطوماط او طماطم، وعندي البصله كما كتشوفوا، وعندي بطاطا جوج حبات هكا، وعندي الجزر. هنا هاد الخضرة يعني كتيرة، حيت انا غادي نوجد واحد الكمية كبيرة. بالنسبة للتوابل غادي نحتاجو الملح والكمون. بالنسبة اللي ما غاديش يضيف الكمون، ممكن انكم تاخدوا واحد العويدات ديال القرنفل وتديروهم في هاد البصلة هادو وتحطوهم الا ما كنتوش غطيبوا بالكمون، ممكن انكم تضيفوا القرنفل، ولكن القرنفل كتغرسوه في البصلة باش كيبقى هكا مجموع. وغادي نحتاجو بطبيعة الحال الزنجبيل. N'oubliez pas le gingembre et le cumin et le sel. Donc si vous allez mettre le clou de girofle, éliminez le cumin. Donc moi aujourd'hui je vais utiliser le cumin, c'est pour ça je utilise pas les clous de girofle. هنا ما غاديش ندير القرنفل حيت غادي نستعمل الكمون. اول حاجة كنضيفو الماء البارد. La première chose, dans une gamelle, on va remplir de l'eau froide et on va rajouter la viande. كنضيفو اللحم ديالنا هو الأول. On va rien ajouter, juste la viande, et on va allumer le feu. Le feu, on commence avec le feu fort et après on va baisser. هنا غادي ما نديرو حتى شي حاجة، ما غتضيفو لا ملح لا كمون لا حتى شي حاجة، فقط اللحم في الماء البارد وغادي نشعلو عليه حتى يعني غادي نشعلو. اول حاجه النار غادي نضيفوها قويه، ومن بعد غادي نقصوا عليها، ولكن ما غاديش نقصوا عليها حتى كتبان لنا ديك الرغوه كامله طلعت. وهانتوما مع لا فيديو. Avant d'abaisser le feu, on va voir tout d'abord qu'il y a toute la mousse qui est sortie. Il faut bien suivre les astuces pour réussir à cette magnifique recette. كما كتشوفوا هنايا هذيك الرغوه كامله طلعت. كناخذوا واحد الصفاي وكنحيدوا كاع ديك الرغوه حتى ما كيبقاش ليها الاثار. Comme vous voyez, donc toute la mousse est montée. À l'aide d'un passoire, on va retirer toute la mousse jusqu'il n'y a plus de traces. Et voilà. Donc là, j'ai coupé les légumes de cette façon. كما كتشوفوا هنايا قطعت الخضره بهذا الشكل هذا. بعد ما غادي تدوز لمده ديال ساعه وربع، عاد غادي نضيفو الخضره، لان كما كنعرفوا اللحم كياخد يعني وقت كبير على الخضره. دونك الخضره في ساعه كطيب، يعني الوقت اللي غادي يبقى هذاك هو الوقت المتبقي، هو اللي غادي نضيفو فيه حنايا الخضره باش طيب مع اللحم. هنا خديت هذا ويس ديال الثومه، ضغطت عليه يعني بحال ليه كسرته بهذاك السكين وضفته هو والزنجبيل. هنا ضفت هاد الثومه والزنجبيل مباشره بعد ما حيت هذيك الرغوه من اللحم. دونك لا جي راجوتي لو جونجومبر اي دو لايل كاسي après que j'ai retiré la mousse. Donc on va couvrir, on va laisser pendant 1h15 avant de mettre les légumes. هنا كما كتشوفوا خليناها دوز واحد الساعه وربع. كما كتشوفوا عاد غادي نضيف مباشره الخضره.
Donc là, après qu'ils sont passés 1h15, là, je vais mettre les légumes. Concernant le temps de la cuisson, ça prend 2h30, 3h le maximum. Moi, ça m'a pris 2h30. فوالا هنايا يعني بالنسبة للمدة ديال الطهي كتاخد منكم من 2 سوايع ونص حتى ل3 ديال السوايع. انا خدات ليا 2 سوايع ونص. كما كتشوفوا هنا البرودو كان وجد. هنايا اختاريت هاد المقاونه هذه بهذا الشكل. هذا هي اللي درتها وجا رائع وبصحه وراحه. نتمنى الفيديو ينال الاعجاب ديالكم. Donc comme vous voyez, après les 2h30, j'ai un très bon brodo. Donc concernant les pâtes, vous pouvez utiliser les pâtes que vous souhaitez, vous. Tortellini, c'est les meilleurs avec le brodo. Et moi, j'ai choisi les farfalle. Donc n'oubliez pas surtout le parmesan, parmigiano reggiano. Et ça a un piatto delizioso. N'oubliez pas de liker, commenter, partager et surtout abonnez-vous et activez la cloche pour recevoir tous mes nouvelles vidéos et mes recettes variétés avec cocktail Wafa. Donc هنا ما تنسوش انكم تفعلوا الجرس وتبارطاجيو لا فيديو وما تنسوناش من اللايك باش يوصلكم كاع الفيديوهات ديالنا. ونقول لكم شكرا لكم بزاف الا وصلتوا حتى هاد اللحظه هذه. نقول لكم بصحه وراحه ونتمنى انكم يعني تجربوا هاد الوصفه جد رائعه. وما تنسوش البارميجانو ريجانو هو كيعطي واحد اللذه رائعه لهاد البلا هذا. بالنسبه يعني اكثريتهم ما كيستعملوا التورتيليني مع هذا الراكو. نقول لكم بصحه وراحه وبسلامه عليكم. او revoir.